أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد النبي العربي الأمي الأمين وعلى آله وصحبه أجمعين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي All praises due to Allah. We start like always by praising Allah subhanahu wa ta'ala for everything He has given us. We praise Allah subhanahu wa ta'ala for the health, for the wealth, for the children. وَمَا بِكُم مِّن نِعْمَةٍ فَمِنَ اللَّهِ That everything you enjoy in this life is a blessing and a favor from Allah subhanahu wa ta'ala alone. That's why we should keep saying Alhamdulillah all the time. فَالْحَمْدُلِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ Like every Tuesday, we are trying to enhancing our relationship and our connection with Quran. And over the last few weeks, we're able, alhamdulillah, to define Quran in terms of how Quran has been revealed upon the Prophet Muhammad sallallahu alayhi wa sallam, and what are the rewards you get when you recite Quran, and all of these things, alhamdulillah. And we are going to repeat it very quickly today before going to our point today. So we're talking about Ta'rif al-Qur'an, the definition of Qur'an, and the revelation of Qur'an, Nuzul al-Qur'an. اليوم بإذن الله ننتقل إلى جمع القرآن. طيب, القرآن الكريم هذا هو التعريف. هو كلام الله تعالى المنزل على سيدنا محمد صلى الله عليه وسلم بواسطة أمين الوحي جبريل عليه السلام المتعبد بتلاوته المتحدى بأقصر سورة منه المنقول إلينا بالتواتر المفتتح بالفاتحة والمختوم بالناس And we have discussed all of these things like maybe 2 weeks ago. So Quran is the words of Allah subhanahu wa ta'ala that's been revealed upon the Prophet Muhammad sallallahu alayhi wa sallam through the angel Jibreel alayhi salam, and it is the way how we gain a lot of rewards from Allah subhanahu wa ta'ala when we recite Quran. And of course, the point is to practice what is in Quran and also to recite. And Allah subhanahu wa ta'ala challenged the Arabs at that time to bring something like Quran or even one surah of Quran in a way that we were discussing last week, alhamdulillah. And our book, Al-Qur'an Al-Azim, starts with Surah Al-Fatiha and ends at Surah An-Nas. And then Nuzul Al-Qur'an, the way Qur'an has been revealed upon the Prophet Muhammad sallallahu alayhi wa sallam. قُلْنَا إِنَّ الْقُرْآنَ الْكَرِيمَ نَزَلَ عَلَى ثَلَاثِ كَيْفِيَّاتِ التَّنَزُّلُ الْأَوَّلِ مِنْ عِلْمِ اللَّهِ إِلَى اللَّوْحِ الْمَحْفُوظِ التَّنَزُّلُ الثَّانِي مِنْ اللَّوْحِ الْمَحْفُوظِ إِلَى بَيْتِ الْعِزَّةِ فِي السَّمَاءِ الدُّنْيَا وكان هذا جملة واحدة في ليلة القدر والتنزل الثالث بدء نزول القرآن على النبي صلى الله عليه وسلم لما كان في غار حراء ونزل عليه أمين الوحي جبريل وقال اقرأ So we have three stages of revealing Quran. The first one is from the knowledge of Allah subhanahu wa ta'ala to the preserved tablet, al-lawh al-mahfuz. And number two, from al-lawh al-mahfuz to the closest heaven, in a place called Bayt al-Izzah, the House of Honor. And then number three, the starting of revelation upon the Prophet Muhammad sallallahu alayhi wa sallam when the angel Jibreel came down upon him when he was having a time in Ghar Hira, the cave of Hira, and the angel Jibreel started to say, Iqra, and you all this story, alhamdulillah. You all know it. Today, Jam'u al-Qur'an. بعض الناس بيقول جمع القرآن اللي هو كان مفرط يعني في مبعثر يعني بنجمعه بنلمه أيوة جمع القرآن لأن القرآن كما سيأتي كان مكتوبا على بعض الألواح وعلى أوراق الشجر وعلى كتف البعير وعلى الجلود طبعا الأمور لم تكن الأوراق والطباعة كما هو الآن فكيف وصل القرآن الكريم في يدنا هكذا في هذا المصحف لابد أن هناك عملية تمت صحيح ولا مش صحيح طيب صلوا على رسول الله صلى الله عليه وسلم جمع القرآن collecting قرآن أولا هناك جمع في الصدور يعني الحفظ وهذا هو الأهم وهناك جمع في السطور يعني الكتابة
جَمْعٌ فِي الصُّدُورِ memorizing Quran. Some of the companions were already memorizing the whole Quran, like Sayyiduna Zayd ibn Thabit, Sayyiduna Abdullah ibn Mas'ud, Ali ibn Abi Talib, and a lot of companions. لكن في الجملة كل الصحابة كانوا يحفظون القرآن. ما معنى هذا الكلام؟ يعني إذا قلنا الآن إحنا في المسجد الآن يعني خلينا نقول 40 رجل. لو قلنا من يحفظ القرآن الكريم كاملا ستجد يعني 3 يرفعوا أيديهم. لكن إذا جئت إلى التحقيق تجد أن هذا يحفظ جزئين، وهذا يحفظ 3، وهذا يحفظ 5، وهذا يحفظ نصف القرآن، وهذا يحفظ ثلث القرآن. نجمعهم كلهم في الجملة يبقى كلهم حافظين القرآن كله. واضحة دي؟ النوعين كانوا موجودين في الصحابة، بعضهم كان يحفظ القرآن الكريم كاملا، سيدنا عبد الله بن مسعود، زيد بن ثابت، أبي، a lot of companions، والصحابة كلهم كان بعضهم يحفظ يعني أشياء متفرقة، في الآخر يكملوا القرآن الكريم. So we always say that the most important point when it comes to collecting Quran is memorizing Quran. This is the very first point. لذلك نقول ما لحق النبي صلى الله عليه وسلم بالرفيق الأعلى إلا وكل آية من القرآن الكريم محفوظة. خلاص. So before the death of the Prophet Muhammad صلى الله عليه وسلم, each and every verse of Quran was already memorized. The companions was memorizing the Quran in a certain way. الجمع النوع الثاني يعني جمع في السطور. بنقول في السطور يعني في كتابة القرآن الكريم. So every verse, every ayah in Quran was memorized during the life of the Prophet Muhammad sallallahu alaihi wasallam and was written down in front of the Prophet Muhammad sallallahu alaihi wasallam. Last time we said that the Prophet sallallahu alaihi wasallam, once he got done with the revelation and the angel Jibril, you know, is leaving, the Prophet sallallahu alaihi wasallam used to gather the companions to let them know and to recite in front of them what he got from the angel, what he got from the revelation. لذلك اهتم النبي صلى الله عليه وسلم بحفظ القرآن الكريم من ناحية وبتحفيظه للصحابة من ناحية وبكتابته من ناحية ثالثة. So every word in the Quran was memorized very well and was written down during the lifetime of the Prophet Muhammad صلى الله عليه وسلم. That's why we say this is the basic, this is the very important thing before moving to the time of the great companion Abu Bakr Siddiq رضي الله عنه وأرضاه. طيب لما آلت الأمور لسيدنا أبي بكر وجاءت حروب الردة وكثر القتل في حفاظ القرآن الكريم. During the time of Abi Bakr Siddiq, you know, some people just, you know, left Islam, and some people, it comes like a lot of tribulations came into existence for a lot of reasons, and the fighting and the battles, and a lot of companions that were already memorizing Quran, they passed away, they've been killed, they are shuhada. لذلك سيدنا عمر بن الخطاب ذهب إلى سيدنا أبي بكر واقترح عليه أن يجمع القرآن، يعني يجمع الأشياء والرقاع والجلود والأمور التي كتب عليها القرآن، يجمعها من الصحابة. So سيدنا أبي بكر، سيدنا عمر بن الخطاب went to أبو بكر الصديق and asked him, please collect everything that's been written, all the verses and all the surahs and all the chapters that's been written by the companions, please collect it all before all of the people who already memorized pass away, then we'll be getting into trouble. Sayyidina Abu Bakr at the beginning, he felt hesitant. Why? Because he does not like to do something that the Prophet sallallahu alaihi wasallam did not do, literally. This shows you how he was following the footsteps of the Prophet Muhammad sallallahu alaihi wasallam. He is not talking about something wrong. He is talking about just one thing that the Prophet sallallahu alaihi wasallam did not do in this way, which is collecting the leaves of the trees and everything that's been used to write the Quran on top of it. This is also one lesson we get.
that how the companions were so eager to follow the Prophet Muhammad sallallahu alaihi wasallam in each and every single thing he was doing sallallahu alaihi wasallam. لكن ظل سيدنا عمر بسيدنا أبي بكر إلى أن شرح الله صدر أبي بكر لما شرح له صدر عمر. يعني وافق أن يجمع القرآن. And now سيدنا أبو بكر called زيد ابن ثابت. This companion is a man who was in charging of collecting the pieces that was used in writing Quran on top of it. Okay? Sayyiduna Zayd ibn Thabit came to the masjid and Sayyiduna Abu Bakr started to give him the instructions what to do and what not to do. He said, everyone comes to you with a piece, whether it's a piece of paper, a piece of leather, whatever the piece is, that has Quran written on top of it, this is one condition. The second condition, he should be memorizing this verse or this chapter. Is that all? No. The third condition, he should have one more witness with him. This shows us how this process was so strict, to the point that Sayyiduna Zayd was complaining. This is a big responsibility on top of his, you know, on his shoulders. Sayyiduna Zayd started to do this process that was so tough on him. فجمع سيدنا زيد كل ما كتب من القرآن الكريم. تمام؟ والشروط ايه؟ محفوظة ومكتوبة ومعه شاهد. كل صحابي يجي بشيء مكتوب من القرآن لازم يكون معه شاهد أن هذا الكلام كتب وحفظ بين يدي النبي أو كتب يعني بين يدي النبي صلى الله عليه وسلم، لأن الحفظ عملية تحتاج لوقت وغالبا الناس يعملوها في بيوتهم يعني. طيب، إلا آيتان في آخر سورة البقرة، عفوا، في آخر سورة التوبة. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. Those two verses, the last two verses of Surah At-Tawbah, just one companion came with those two verses and he has no other witness. His name is Khuzaymah ibn Thabit. That man came to Zayd and he had those two verses. What is the condition? He should bring another witness. He says, I have no witness. How could they solve this problem? فَتَذَكَّرُوا أَنَّ النَّبِيَّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ قَالَ مَنْ شَهِدَ لَهُ خُزَيْمَةَ فَهُوَ حَسْبُهُ. يعني شهادة خزيمة تكفي شهادة رجلين. لماذا؟ حصلت قصة في القديم. كان خزيمة يمشي في الطرقات فرأى النبي صلى الله عليه وسلم وكان يقف أمامه رجل يهودي يتشاجر مع النبي صلى الله عليه وسلم، فذهب ليرى ماذا يحدث. فقال الرجل اليهودي إن محمدا أخذ مني الجمل ولم يعطني حقه. فقال النبي صلى الله عليه وسلم لا بل أعطيته حقه. فقال الرجل من يشهد لك؟ فقال خزيمة أنا أشهد. فقال النبي صلى الله عليه وسلم هل رأيت شيئا؟ علامة تشهد، هل كنت موجودا بيننا؟ فقال خزيمة يا رسول الله جئتني بخبر السماء، يعني جئتني بمئة ألف خبر من السماء وبآية وبكذا وصدقتك في هذا كله، أفلا أصدقك في هذه؟ فقال سيدنا رسول الله صلى الله عليه وسلم من شهد له خزيمة فهو حسبه. So that man that came with two verses at the end of Surah At-Tawbah, at the end of Surah At-Tawbah, and he has no other witness. And the companions remember that the Prophet sallallahu alaihi wasallam said that the witness of that man, his name is Khuzaymah, is enough. He does not, in at any point in time, at any situation, this man specifically does not need any other man beside him to witness. Because he was actually defending the Prophet sallallahu alaihi wasallam and believing in a lot of things that he does not even see. And he stood by the Prophet sallallahu alaihi wasallam in a certain situation, and then the Prophet sallallahu alaihi wasallam said that this man Khuzaymah ibn Thabit, he is enough
to give, you know, a witness at any situation. He does not need anyone beside him. يبقى سيدنا زيد قبل منه هاتين الآيتين على هذا الأساس. هذا هو الجمع الذي تم في عهد سيدنا أبي بكر. يعني كل هذه الرقاع والجلود وكذا جمعت وجعلت في خيط واحد وتركت أمانة عند سيدنا أبي بكر. لحق سيدنا أبي بكر بالرفيق الأعلى، لحق سيدنا أبو بكر فاعل مرفوع بالواو لأنه من الأسماء الخمسة، لحق الأسماء الستة عشان هنون ضمنها برضه معلش، لحق سيدنا أبو بكر بالرفيق الأعلى وآلت الأمور إلى سيدنا عمر بن الخطاب. مدة خلافته كم سنة؟ 10 سنوات. فجعلت هذه يعني الأشياء المكتوب عليها القرآن الكريم جعلت أمانة عند عمر بن الخطاب. So after the passing and the passing away and the death of Abu Bakr al-Siddiq, now the time of Umar ibn al-Khattab came. And those things that Abu Bakr collected from the Quran, it was preserved at Umar ibn al-Khattab, at his house or so. He kept it as amana. فلحق عمر بالرفيق الأعلى. فتركت هذه الأشياء أمانة عند السيدة حفصة بنت عمر. Okay. What's next? At that time, the people started to hear some of the narrations of Quran that they are not used to hear at the time of the Prophet. It's not something wrong. It's just something that they didn't get to know through the Prophet sallallahu alaihi wasallam. Because it makes sense that the Prophet sallallahu alaihi wasallam might have a gathering like this. He teach them something or some narration, and some of the companions are not there at that point in time, right? وهذا حدث يعني كانت أن تحدث فتنة وهذا حدث حتى والنبي صلى الله عليه وسلم حي بين ظهران الناس. قصة قصيرة كده. سيدنا عمر بن الخطاب سمع رجلا يقرأ في الصلاة من سورة الفرقان، من سورة الفرقان ماشي، اسمه حكيم بن حزام. سمعه يقرأ بقراءة يعني برواية غير التي تعلمها عمر من النبي صلى الله عليه وسلم. طبعا عارفين رد فعل سيدنا عمر، خدم الرقبة وذهب به إلى النبي صلى الله عليه وسلم، فقال النبي دعه يا عمر. فقال عمر يا رسول الله إنه يقرأ بطريقة غير التي أقرأتنيها، يعني غير التي تعلمتها منك. فقال دعه يا عمر اقرأ يا رجل. فقرأ الرجل، قال اقرأ يا عمر. فقرأ عمر، فقال صلى الله عليه وسلم هكذا أنزلت وهكذا أنزلت، إنما نزل القرآن على 7 أحرف، فقرأوا ما تيسر منه. So at the time of the Prophet صلى الله عليه وسلم, عمر بن الخطاب heard a man, his name is Hakim ibn Hizam, heard him reciting in a different narration of Quran. It's correct. Okay, it's mutawatir, it's correct. It's absolutely right. But Sayyidina Umar wasn't used familiar with this recitation. He took the man and they went to the Prophet sallallahu alaihi wasallam, and the Prophet told Umar ibn al-Khattab, just let him go, release him. What happened? Umar ibn al-Khattab said, this man is reading Quran in a way that's different to what I got to know from you, what I learned from you. The Prophet sallallahu alaihi wasallam listened to both of them, Umar ibn al-Khattab and Hakim ibn Hizam. And then the Prophet sallallahu alaihi wasallam approved the two ways and the two narrations of Quran he had heard from the two of the companions. Okay? This happens even while the Prophet sallallahu alaihi wasallam was amongst people. Then what do you expect people to do after, you know, a long time, Sayyiduna Abu Bakr, Sayyiduna Umar, and then the time of Sayyiduna Uthman is about to come. طيب جاء عهد سيدنا عثمان بن عفان. احنا ماشيين بالترتيب، هو واضح كده لحد دلوقتي ان شاء الله. في عهد سيدنا عثمان بن عفان جاء حذيفة ابن اليمان وقال يا أمير المؤمنين أدرك الأمة حتى لا تختلف في كتاب ربها كما اختلفت اليهود والنصارى. خلاص لابد من وقفة. يعني دخل إلى الإسلام أناس كثيرون وتوزع الأصحاب في الأمصار واتسعت رقعة الدولة الإسلامية، فأصبح يعني قد يدخل إلى القرآن أو يقرأ القرآن أحد من الناس قراءة غير صحيحة فيلبس على الناس أو يشوش عليه. سيدنا عثمان وافق على هذا وجمع كل ما كتب وكان أمانة عند من؟
سيدة حفصة بارك الله فيكم جمعه وجعله في مصحف واحد. So سيدنا عثمان بن عفان was the companion who collected every piece of the Quran, every piece that was used to write Quran on it, and he collected everything and he wrote it down in mushaf like this. Okay, that's why you always see at the beginning al-mushaf al-Uthmani or al-rasm al-Uthmani. وسمى هذا المصحف المصحف الإمام. يعني إيه المصحف الإمام؟ يعني جمعت فيه كل لهجات العرب. إحنا عادة بنسمع عن الأحرف السبعة صح؟ يعني القراءات السبعة أو على وجه التحقيق هي 10 قراءات. ما معنى هذا الكلام؟ بعض الخلافات في الروايات التي أقرت وتواترت ونقلت عن حضرة النبي صلى الله عليه وسلم، لكن وقت كتابة المصحف الإمام لم يكن هناك نقط ولا تشكيل، يعني كانت الكلمات تكتب بدون نقاط ولا تشكيل. أنا جايب الصبورة علشان أوريكم مثال على ده. طيب. So عثمان بن عفان was able to collect everything in one book, which is مصحف. But that مصحف at that time had no dots with the letters like جيم and تاء and ثاء. You know that تاء, for example, takes like 2 dots on top of it, باء, one dot at the bottom and that stuff. These dots came even lately, not at the time of Uthman ibn Affan. And not even تشكيل, فتحة كسرة ضمة. Why? In order for this book, for this Mus'haf, to collect all of the narrations. How? Follow me here in the board for a couple of minutes. Bismillah. This word, Bismillah. Okay. Bismillah. Can you read this word? Okay. No. Look, I want to use a different color to make it clear. Bismillah. نعم فتح الله لك ف ت بي ينو. Is that clear? كتبت هذه الكلمة بهذه الطريقة حتى تحتمل أن تكون فتبينوا، وفي رواية أخرى فتثبتوا. خلينا نشوف هتنفع فتثبتوا ولا لا. ف لازم استعمل قلم تاني. فتثبتوا. يبقى يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا، هكذا نقرأ في رواية حفص. عند حمزة والكسائي مثلا يقرأ فتثبتوا، إن جاءكم فاسق بنبأ فتثبتوا. فلما كتبت هذه الكلمة بدون نقاط على الإطلاق تستوعب القراءات كلها. طيب في حاجة أبسط وأسهل أول ما تشوفها تعرفها. جميل. تنفع يعملون وتنفع إيه تعملون، وكلاهما روايات متواترة. في حاجة في التصريف. طيب سيب دي دلوقتي، احنا تركزنا على الكلمة دي. ماشي. كيف نقرأ هذه الكلمة؟ عندنا في حفص نقول ربنا باعد بين أسفارنا. واضحة دي يا أخباب؟ باعد. شايفين مرسومة إزاي؟ لو حطينا بس نقطة هنا وألف صغيرة هنا، عفوا الألف هنا كده، بقت إيه؟ باعد. كويس؟ طيب في غير حفص بيقول إيه؟ بعد. بعد في شدة هنا. تفضل. شكرا. خلاص احنا الاول برضو عايزين، لان كلمة ربنا كده كده هتاخد النقطة دي ودي. ربنا بعد هتبقى كده ودي، ده تشكيل. خلاص احنا عايزين نقطة واحدة بس. خلاص يبقى نفعت ربنا باعد بين اسفارنا وربنا بعد بين اسفارنا. خلي بالك رسم الكلمة لا يمكن يتغير ولا يتحرك.
ماشي. في رواية أخرى ربنا، طبعا هي بقت فاعل هنا مرفوع بس برضو شكلها واحد، باعد بين أسفارنا، هتلاقي هي هي برضو، شايف مفيش حاجة اختلفت، اللي أنا كاتبه بالأحمر زي ما هو. فتبينوا، فتبينوا تنفع برضو، فتثبتوا صح، يعملون تعملون، ربنا باعد بعد بعد وهكذا. لهذا السبب، لهذا السبب السؤال عادة الناس تسأل ليه أحيانا بنلاقي في القرآن ألف صغيرة كده صح، بيقول على الألف الخنجرية، لأني أنا لو كتبتها كده، لو كتبت كده في القرآن مش هتنفع بعد، مش هتنفع تبقى بعد صح، هغير شكل الكلمة. فهم رسموها كده، خلوا الألف دي موجودة عند اللي هيحتاجها في الرواية، فوجود الألف الصغيرة دي جعلت الكلمة مرنة، تنفع باعد وبعد وهكذا. تمام، وقس على ذلك. يعني هذا ما نحتاج أن نعرفه باختصار عن الأحرف السبعة اللي هي القراءات السبعة الأشهر، لكنهم عشر قراءات وكلها متواترة إن شاء الله. هل هذا واضح؟ هل معنى أحد من غير العرب؟ It does not change the meaning completely. It might add something to the meaning, like make it more clear in the same context. But does not change the meaning. في مثال كمان حلو قوي في سورة الزخرف، وجعلوا الملائكة الذين هم إيه؟ وجعلوا الملائكة الذين هم عباد الرحمن إناثا. شوف مكتوبة إزاي؟ ليه بقى؟ عشان هنا هتبقى إيه؟ عباد، سهلة هي. في رواية أخرى وجعلوا الملائكة الذين هم عند الرحمن إناثا، مش هنعمل أي حاجة، كلمة مرسومة زي ما هي، الأحمر زي ما هو، حط نقطة هنا بس، وجعلوا الملائكة الذين هم عند الرحمن إناثا ماشي، لكن احنا بنقرأها عباد الرحمن عشان ما نلخبطش يعني حاجة في دماغكم. طيب هذا باختصار ما ينبغي أن نعرفه عن الأحرف السبعة أو المصحف في الإمام الذي جمعت فيه كل أوجه القراءات. لذلك نقول إن القراءة لها شروط، يقول الإمام ابن الجزري رحمه الله، خلي بالكم في ثلاث شروط، فكل ما وافق وجه نحوي وكان للرسم احتمالا يحوي وصح إسنادا هو القرآن. فكل ما وافق وجه نحوي، مفهوم تمام، وكان للرسم احتمالا يحوي، أهو الرسم العثماني يعني يحتوي كل القراءات، وصح إسنادا هو القرآن اللي هو السند أو الإجازة التواتر، فهذه الثلاثة الأركان. تمام، وبعدين قال وحيث ما يختل ركن أثبت شذوذه لو أنه بالسبعة، مش مشكلة. يبقى احنا هذه شروط القراءة، والمصحف الإمام رسمت فيه الكلمات دون نقاط ودون تشكيل حتى تستوعب كل أوجه القراءة. يبقى الجمع بسرعة، جمع في الصدور حفظ، الصحابة حفظوا القرآن الكريم، بعضهم حفظ كله وبعضهم حفظ جزء منه. جمع في السطور كتابة، كل كتب بين يدي النبي صلى الله عليه وسلم في عهد سيدنا أبو بكر، سيدنا أبو بكر جمع كل الرقاع والقطع التي كتب عليها القرآن وجعلت عنده أمانة، ثم انتقلت إلى سيدنا عمر، ثم إلى السيدة حفصة، ثم في عهد سيدنا عثمان حذيفة بن اليمان اقترح عليه أدرك الأمة واجمع القرآن الكريم حتى لا تختلف الناس عليه، فجمع سيدنا عثمان بن عفان القرآن الكريم في مصحف واحد سماه المصحف الإمام بلا نقض وبلا تشكيل حتى يستوعب جميع القراءات. إن شاء الله الأسبوع القادم نبدأ في سورة الفاتحة. جزاكم الله خيرا، والسلام عليكم ورحمة الله وبركاته.